آی یوزلو نگاریم، کیمه مهمان اولاجاقسان؟ آی یوزلو نگاریم، کیمه مهمان اولاجاقسان؟ بیر سؤیله، کیمین شأنینه شایان اولاجاقسان؟ شاهلیق چتری باشین اوسته‌دیر بو آخشام. عنبر چترین ایله سن کیمه سلطان اولاجاقسان؟ شکر دئمه‌رم من سنه، اوندان دا شیرینسن. دلبر، دلبر، نئجه بیر بختوره جان اولاجاقسان؟ ظلمت گئجه سن نورلو چیراق، پیس گؤزه گلمه. ای جان سویوموز، سن کیمه جانان اولاجاقسان؟ گئتدین، نئجه بس تاب ائله‌سین هجره نظامی؟ او خسته ایکن، او خسته ایکن سن کیمه درمان اولاجاقسان؟ سسلندیرن ماهرخ افرا.